ختم نبوت عقیده سمره خوند کوینا لوکی بای نور وچی مینا سوک لرینا لوکی بای نور وچی مینا سوک لرینا ختم نبوت عقیده سمره خوند کوینا لوکی بای نور وچی مینا سوک لرینا لوکی بای سوکلا دے انکار کوینا ندی مسلمان چی سوکلا دے انکار کوینا لکی بائی نور ویچے مینا سوکلا رینا لکی بائی نور ویچے مینا سوکلا رینا ختم نبوت عقیدہ سمرا خوان کوینا لکی بائی نور ویچے مینا سوکلا رینا لکی بائی نور ویچے مینا سوکلا رینا ختم نبی نخصی پا قرآن کے فرمیلے دے لا نبی بعد پاک رسول خفلا ویلے دے ختم نبی نخصی پا قرآن کے فرمیلے دے لا نبی بعد پاک رسول خفلا ویلے دے دلا خادثو اوس پی قرآن ثبوت لرینا زکی بائی نور ویچے مینا سوک لرینا زکی بائی نور ویچے مینا سوک لرینا ختم نبوت عقیدہ سمرا خوان کوینا لوکی بائی نور ویچے مینا سوک لرینا لوکی بائی نور ویچے مینا سوک لرینا وکڑے کدیانی لمسنوات بائی کاٹا دوی دی من کرین دا خوگ نبیلانا بواتا خیزان کپنے او نور دوی لپارا کر کوینا زکی بائی نور ویچے مینا سوک لرینا زکی بائی نور ویچے مینا سوک لرینا ختم نبوت عقیدہ سمرا خوان کوینا لوکی بائی نور ویچے مینا سوک لرینا لوکی بائی نور ویچے مینا سوک لرینا کڑی واتا مرزا علم خدای تبکڑلو مردار شپلا ٹرین کے پا دنیا خدای پکر سواکڑلو سوک چتر انکار کڑی زن کا دن بای